التجائیں کرتا ہوں۔ میرے آقا کرو نگاہ کرم، میری جھولی بھرے مرادوں سے، میری جھولی بھرے مرادوں سے۔ میرے داتا کرو نگاہ کرم، میرے داتا کرو نگاہ کرم۔ ہجر طیبہ میں دل تڑپتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ٹو آل ویورز۔ ہاں، نئی صبح، نیا دن، نئی شروعات ہوئی چکی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا ہی خوبصورت جا موسم ہے، بڑی ہی خوبصورت دھپ نکلی ہوئی ہے۔ تے امید کرنے آں سارے بھیناں بھرا جتنے وی ہو، اساں تکنے ہو، خوش ہوسو، ٹھیک ہوسو، اپنی زندگی احسن انداز نال گزارنے ہوسو۔ بڑا ہی خوبصورت جا دن ہے تے بڑا ہی خوشی آلا دن ہے، اسپیشلی ماڑے واسطے، پاپے عرفان واسطے، کیاں کہ تساں بھیناں بھراں کی پتہ وی ہے کہ ساڑے پاپا سفیر ماشاءاللہ عمرے نی سعادت حاصل کرنے تے گئے سن، تے اللہ نے کرم و فضل نال الحمدللہ انہاں اپنا عمرہ بخوبی انجام دتا ہے۔ تے ایہہ دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں نے عمرے اپنی بارگاہ رحمت وچ قبول تے منظور فرمان۔ اج انشاءاللہ او پہنچی رہے نے اتھے، تے اللہ تعالیٰ نی طرفوں خیر ہوئے، تے جائی رہے ہاں ادھر۔ ماشاءاللہ انہاں نے ویلکم کرنا ہے، تے بڑی خوشی ہوئی رہی ہے کہ کافی دناں بعد ترے پاپے کٹھے ہوساں۔ تے میں گھر ہی ساں، میں اتھوں شروعات کیتی جے۔ تے ہن جساں اگے پاپے عرفان نال ملاقات کرنی ہے، تے اس تو بعد باقی وی ہور اساں کی اج کافی دوست احباب جوائن کرسن انشاءاللہ، جس نے ثاقب بھائی وی ہن، اسرار بھائی وی ہن، صدر صاحب ساڑے، تے اس تو علاوہ باقی ہور وی پرانے کولیگز ہن، سارے انشاءاللہ اساں کی جوائن کرسن۔ تے ہن جلنے آں فٹوفٹ، ٹائم زیادہ نہ گھننے سونا، پہلے جلنے آں پاپے عرفان نال ملاقات کرنے آں، تے اس تو بعد پھر مڑی تے جلنے آں پاپے سفیر نال ملاقات کرنے آں، کیاں کہ ہن ویٹ ساڑے کولوں وی نہیں ہونا پیا۔ فائنلی سنڈل سکول پہنچے آں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اگے ساڑے پاپا اسرار صدر صاحب تے پاپا عرفان دوئے کھلتے، پتہ نہیں کیا کرنے پے نے، کوئی سمجھ نہیں لگنی بھی کوئی عرفان صاحب نا ٹیسٹ ہوئی رہیا یا کیا چکر ہے، کوئی کلیئر نہیں ہوئی رہیا۔ تے بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ السلام علیکم۔ سارے کارنامے، اے جڑے بچے جتنے وی گھنے، انہاں نی وجہ تو۔ وعلیکم السلام بابا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحتاں؟ خیریت ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہے۔ اوہو، اٹھے ہوئی گئے دوئے فون تے۔ بسم اللہ، بسم اللہ۔ عیدی نے چن، عیدی نے چن۔ اور سناؤ؟ ذرا چننا، ذرا چمکی دا چن۔ چمکی تے چننا۔ نہ، نہ، پاپے، کوئی نہیں مسئلہ، دوئے چٹے دسنے ہو۔ ہاں۔ اور سناؤ؟ مبارکاں ہون سر۔ خیر مبارک پاپے، بہت شکریہ، بہت نوازش۔ تساں کی مبارک ہوئے۔ ہاں۔ جی، دعا۔ دعا۔ دعا ہوئی۔ اسیں دیسو یا انہیں دیسو؟ او دعا او دیسو نا۔ او وی دیسو نا، اساں وی دیسو نا۔ اج او دیسو۔ اساں جیلا دینیاں سیاں، دئی اوڑیاں۔ اج انہاں نے اے آن دی کیمرہ پچھنے آلیاں گلاں نہیں ہونیاں پاپا۔ نہیں، نہیں۔ ہاں۔ صدر کولوں پچھنا پینا۔ تساں کی پاپے بہت بہت مبارک ہوئے۔ تساں کیا خیر مبارک۔ اچھا، نہیں، بابا کیمرہ بند کرو، بس، اچھا، کیا بھایا؟ چلو بھینو تے بھراؤ، ہن اے آ کہ ملاقات ہوئی ہے، ہن گپ شپ ہونی ہے۔ تے ہن جی بھینو تے بھراؤ، ماشاءاللہ، آہستہ آہستہ سارے اکٹھے ہوئی گئے۔ اے دیکھو عوام کٹھی ہونی پئی ہے ادھر وی ماشاءاللہ۔ ابھی تو میں ویلکم نی پوری تیاری ہے۔ ہن ثاقب بھائی نا ویٹ ہے، او انشاءاللہ جوں ہی پہنچنے لگا۔ باقی جڑی تیاری کوئی تھوڑی بہت رہنی، اتھے جڑی او کرنے آں۔ جی بھینو تے بھراؤ، ماشاءاللہ عظیم شخصیات نی آمد ہوئی گئی ہے۔ ویلکم پاپے۔ تھینک یو پاپے۔ اور صحت پیت؟ الحمدللہ بہترین۔ کیسے مزاج ہن، کیسے دن گزری رہے ہن؟ دن بڑے بزی، بزی، بزی۔ صدر صاحب نال ملاقات ہوئی گئی، ہن تھوڑا جی ایزی ہوئی۔ ویسے بزی صدر صاحب کی ہونا چاہیے نا؟ نہیں، یہ تو بزی یہ تو بزی ہے نا ویسے۔ یہ تو بہت بزی ہے نا۔ ہاں۔ اے صدر صاحب جڑے نا، نیڑا ہونا پاپے، تکے نے ہن دور ہونا، نیڑا نہیں ہونا، گوارا کرنے نا، جدھر پاپے تو گیا، جدھر مڑی، ادھروں مڑی ہے، نہ پہنچے گا۔ میں تو حقیقت گل با ایک کہ دیکھو، سردی یار، بندہ کوشش کرنا، میں بھی موٹی جی جرسی لائی ہوئی ہے۔ ہاں۔ تکو اپنا سٹیٹس مینٹین کرنے سے اس شدید سردی وچ سویٹر ہی لائی ہوئی ہے۔ ویسٹ کوٹ۔ واسکٹ ہی لائی ہوئی ہے۔ بابا کمنا پیا۔ کمنا پیا۔ گل بھی صحیح نہیں، پتہ نہیں۔ جی بابے۔ کتنی مزے اس مارے۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی ہے کہ باقی عوام ماشاءاللہ آئی چکی ہے۔ تے ویلکم نی تیاری شروع ہے۔ بس کچھ چیزاں نی کمی ہے جڑی اساں آرڈر کیتی ہے، او پہنچن تے پھر اس تو بعد تے اک مین جس نی ضرورت ہے اساں کی کہ ساڑے پاپا سفیر او پہنچسن تے ظاہری گل ہے سارا کچھ ہوسی۔ تے سفیر بھائی نا وی رابطہ ہوئی گیا، آنے میں بہت جلد پہنچنا آں۔ ماشاءاللہ۔ ساڑے پاپا عرفان کیا کرنے نے؟ پاپے پھل۔ پھل مارسو نے؟ ہاں، مارسو۔ وچ کچھ ہور نے بنے؟ پہلے نال آندے سے گملے۔ ہاں۔ تے ہن گملے نال لانے آں۔ کیونکہ راتی انہاں میں نے کیتا انہاں سر تھوڑا گنجا۔ ہاں، ہاں۔ انہاں کوئی زخم ہوئی جائے۔ اچھا۔ تو اس مارے گملے نال لانے پے آں۔ ہن خالی پتیاں مارنیاں۔ پتیاں مارنیاں۔ تے ماشاءاللہ پاپا ثاقب ہور وی نال نال پورا پورا ساتھ دئی رہے ہیں۔ صدر صاحب، ظاہری گل ہے، اتنی بڑی عظیم ہستی، او وی ساتھ دینے۔ بڑی لاش۔ ویسے سوچنے والی گل ہے، کندھا دینے واسطے کتنے لوگ چاہیے ہوسن۔ ہنسی مذاق ہے، ساڑے بڑے عزیز ہیں پاپا۔ بابے لگے ہاں ماں ٹوری تے کندھا دینے تے ہے، اتنی بڑی گل بھائی تے اجے وی آنے۔ اس سے بڑی کیا گل ہوسی؟ کندھا بابے، کم یار۔ بابے کیا ہے، کیا تھا؟ تو کوئی اتنے بندے کھلتے دے کنساں، ٹینشن نہیں کنی تساں۔ او تے بابے جتنا ویڈیو تھیا یوٹیوب پہ سارے بنائے سن۔ جنے کون دینا؟ کندھا گھٹ دیسن۔ ویڈیو زیادہ بناساں۔ کیمرے لے۔ تس وی یہ کم کر رہے ہو۔ کون بابے؟ الحمدللہ۔ نہیں بابے، جیڑے یوٹیوب نویں پالیسی کڈی ہوئی نا، جنازے نے ویڈیو پر گیا لو دیکھیو۔ سارے ڈر لبڑے۔ جنازے پر کوئی نہیں۔ چلو جی، تھوڑے اگے تیاریاں وغیرہ کرتے ہیں، تو بس پاپا وی پہنچنے لین، تے پھر اس تو بعد ویلکم انہاں نا کرنے ہیں۔ ترتیب تو لانی پیسی۔ بسم اللہ۔ نہ، نہ، ٹھیک ہے پاپے۔ ہاں، ادھے ادھر بھیجو نا، سارے پار کھلسو۔ نہ، سوہنے لگنے ہو پاپے، سوہنے لگنے ہو۔ آئی جاؤ، آئی جاؤ۔ ترے چار ادھر راہ ہوئی جاؤ نا۔ ادھر آئی جاؤ پاپے، ادھر آئی جاؤ۔ صدر صاحب کسے جگہ نہیں نکلن دینے اگے۔ یا نبی، یا نبی، یا نبی، یا نبی۔ دل تڑپتا ہے دید کی خاطر، جب مدینے کی بات ہوتی ہے، اس تڑپ میں ہی دن گزرتا ہے، اس تڑپ میں ہی رات ہوتی ہے۔ دل تڑپتا ہے دید کی خاطر، جب مدینے کی بات ہوتی ہے، اس تڑپ میں ہی دن گزرتا ہے، اس تڑپ میں ہی رات ہوتی ہے۔ ہر گھڑی التجائیں کرتا ہوں، میرے آقا کرو نگاہ کرم۔ ہر گھڑی التجائیں کرتا ہوں، میرے آقا کرو نگاہ کرم۔ میری جھولی بھرے مرادوں سے، میری جھولی بھرے مرادوں سے، میرے داتا کرو نگاہ کرم، میرے داتا کرو نگاہ کرم۔ ہجر طیبہ میں دل تڑپتا ہے، آنکھ بھی بار بار روتی ہے۔ اس تڑپ میں ہی دن گزرتا ہے، اس تڑپ میں ہی رات ہوتی ہے۔ دل تڑپتا ہے دید کی خاطر، جب مدینے کی بات ہوتی ہے، اس تڑپ میں ہی دن گزرتا ہے، اس تڑپ میں ہی رات ہوتی ہے۔ دل یہ بس آپ کا ہی ڈیرا ہے، آپ بن دل میں میرے کوئی نہیں۔ دل یہ بس آپ کا ہی ڈیرا ہے، آپ بن دل میں میرے کوئی نہیں۔ نعت پڑھتا ہوں آپ کی ہر پل، نعت پڑھتا ہوں آپ کی ہر پل۔ ایسی عادت بنی ہوئی میری، ایسی عادت بنی ہوئی میری۔ جب خاموش لب یہ ہوتے ہیں، دل میں اس پل بھی نعت ہوتی ہے۔ اس تڑپ میں ہی دن گزر جی، پھر تو پر اسے پتہ کہ کوئی بندہ عمرہ یا حج کری تے اچھن تے سب تو پہلے کھجور تے پانی آب زمزم تے اے تبرک ہونا ہے اتھے نا۔ تے جناب ثواب نی سمجھی تے بندہ پینا وی آ تے کھانا وی آ۔ بالکل صحیح ہے۔ مزے نی آ؟ ماشاءاللہ، یہ عنبر ہے کھجور۔ ماشاءاللہ، دوئی نالی او کیہڑی ہے؟ یہ عجوہ۔ او عجوہ ہے۔ اچھا۔ جی بھینو تے بھراؤ، اسرار بھائی تے گئے اٹھی، تے اک کیمرہ مین نے فرائض میکی سر انجام دینے پے، تے ہن اساں وی کافی ٹائم اتھا بیٹھے رہے آں، سنگی احباب سارے گئے اٹھی تے ٹیبل کرسیاں خالی۔ اے جناب جیہڑے باقی رہنے سے مہمان او جائی رہے، تے میں آخیا کہ اساں وی ہن نکلاں، فیر اگے جیہڑی روٹین بننی ہے او تساں دسنے آں۔ جی بھینو تے بھراؤ، صدر گیا بٹھری۔ صدر کیا گیا جی؟ صدر گیا بٹھری۔ صدر آلا صدر کیوں بٹھری گیا؟ صدر کی میں آخنا موٹر سائیکل چلا، صدر موٹر سائیکل نہیں چلانا۔ صدر کی میں پیدل جلنے آں۔ اور ثاقب بھائی مٹھیائی والا کون سی کھڑی گڈی سا کھڑائی دا گیٹ سی، ویلکم کیتا سا بھائی سفیر نا۔ تے اتھوں اے گیٹ ہی آ۔ اساں پیدل جلنے آں تے انہاں یاد نہیں رہی۔ تے انہاں اے جناب امانت ہی ماڑی۔ اے نکلو، نکلو، نکلو۔ ٹھیک ہے۔ سو میں جانا اے جلنا تے صدر کی ہے تو جل موٹر سائیکل، صدر بٹھری گیا۔ صدر کیاں بٹھرنا ہے؟ آیا موٹر سائیکل جلسو جلساں۔ یا پیدل تے نہ جلاں، بس گل مک۔ کھجور کھوالساں۔ او کھجور کھائی ہے۔ کھجور۔ لالچ، لالچ، لالچ نہیں۔ مٹھیائی کھوالساں۔ وے یہ ڈبہ کھولنے، اتھا بینے کو کنارہ۔ کنارہ نہیں، اتھا جلی۔ کڑا پتہ لگسی جی۔ بابے کھوالساں، مٹھیائی کھوالساں۔ جی؟ مٹھیائی کھوالساں۔ اتھا بابے۔ پکی گل۔ کیا پتہ لگسی جی؟ قسمیں پکی گل۔ بنے اتھا بے کھانے، کیا پتہ لگسی۔ ارادہ ہے اتھا تھوڑی دیر۔ مٹھیائی کھوالساں۔ جے اگر صدر آپوں موٹر سائیکل چلائی نہ بھینو بھراؤ، ٹھیک، نہیں تے پیدل۔ جی بھینو تے بھراؤ، آخر کار صدر صاحب راضی ہوئی گئے۔ تھوڑی دیر بٹھنے، یہ تاں اساں فائدے ساڑے صدر ہوراں نے۔ تے تھوڑی دیر گڑبڑ کرسن، لیکن اے کہ منی جاسن۔ تے گئے اٹھی جناب موٹر سائیکل آننے واسطے او سامنے۔ تے ہن جلنے آں صدر صاحب نے دینے آں مٹھیائی، تے فیر مڑی واپس۔ فیر گھروں نکلتے آں، تے گھر آئی گیا۔ شام پئی گئی، سورج چلنا جانا، لیکن ایک چیز میں ہے دسی اوڑاں کہ اے جیہڑے ماحول بنانے نا گلاب نے پھل، ماشاءاللہ کتنا ہی خوبصورت نظارہ۔ خاص کر جیہڑا اے پھل آ نا، اے تاں بہوں ہی پھل نے نا۔ باقی اے ہے کہ تھوڑے جے مارکے پے ہوئے۔ تے اے جیہڑا ہے جتھے وی جاؤ، اس نے پر تاں بہار آئی وی۔ اگے تاں فیر سیزن آ مالٹیاں نا، انہیں پر ملو بہار آئی وی، سردیاں نا موسم، تے مالٹے جوبن اپر۔ یعنی کہ اللہ تعالیٰ نی ہر چیزاں وچ حکمت ہے۔ گرمیاں ہوسن، امب ہونے، یعنی کہ امباں نی تاثیر آخنے گرم ہونے۔ سردیاں ہونیاں، مالٹے ہونے، آخنے مالٹے نی تاثیر سرد ہونی۔ اس نا ریزن یہ ہونا کہ انسان گرمیاں کی ٹھنڈیاں چیزاں یوز کرنا، تے اللہ تعالیٰ فیر جیہڑے قدرتی انعام رکھیا ہوا، امب کھاؤ نال گرم۔ تے سردیاں گرم چیزاں استعمال کرنے، انہاں نال رکھے ہوئے مالٹے، تاکہ کھاؤ نال مالٹے۔ اگے باغ ماشاءاللہ زبردست۔ اے ہوئی گیاں مولیاں گھرے نیاں بالکل تیار۔ انہاں کی جناب کھونے آں، کھونے نہیں بلکہ پٹنے آں، ٹھیک ہے۔ تے فیر بنانے آں سلاد۔ تے تب تک تساں کولوں گھنساں ہن اجازت۔ اپنا تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھسو۔ جنہاں بھیناں اپنا چینل سبسکرائب نہیں کیتا، او چینل سبسکرائب کری اوڑسو۔ نیکسٹ ویڈیو ملنے آں، تب تک فی امان اللہ۔